مرحبا سيون بربر تي في. دونك ان من دروس قصه جديد سلام اكلي لي زوجيريان قصه سعدين مربوح. دونك بور سكي دو نوتر بروبليم جو كرو لا بلو بار ديك فيت على مصر بروبليم اي نغ البروبليم اي نغ استرايا من تشراعن غيرني ارومي اسا الحق رومي غاسول اسا الحق. دونك كني اوني اون فاس de ce cet oligarque et que nous voulons chier ce que nous n'avons pas fait. Donc le terrain c'est un terrain qui appartient à l'État. Donc les Belges, ils ont construit le complexe Inuxer. C'est une base qui a été initialement donnée pour l'INEAL. Donc c'est le ministère des Industries Légères. L'INEAL c'est une entreprise nationale de l'industrie alimentaire. Donc ils ont construit les chalets aînés, c'était à titre précaire et révocable au départ. En 92, quand Asmi Oulen, les Belges aînés, donc il y a une direction, au lieu de Kshmin Laïba de Barani Nard aînés, on a vu un certain cadre, donc nous devons les occuper en attendant de voir mieux. Donc en 2000, on est resté en réunion à Kéine, le PDG du temps de M. Attil, on a fait une demande pour une coopérative immobilière, c'est ça. Donc, Bachan Beno, il est de Mendeine. Donc, le comité ad hoc de la Wilaya, ils nous ont réservé une fin de nous recevoir. On a dit que le terrain il appartient au parc national de Gouraya. Il n'en est pas question, il est insensible, il en est irable, etc. Donc, ce n'est pas possible. Le terrain a des crimes pour l'État. Alors, en 2001, tout ce qu'il y avait comme matériel d'ANS, donc il a été récupéré par l'ENCG. En 2006, il y a de la belle ANS, on n'a jamais été inquiété. En 2013, donc dans le cadre de la 0813, on a formulé des demandes. On a eu des nouveaux de location. Qu'est-ce qu'il a fait en 2013? Il a été attaqué en justice. Donc le 25 février 2013, le tribunal administratif, les domaines, ils ont maintenu leur position, le terrain, la graine d'oula. Donc ils ont débouté la belle aînée, les Adam Sefa, pour des défauts de qualité. Alors qu'est-ce qu'il a fait? Il a discuté avec le directeur du domaine, ils ont trouvé une astuce. Nous avons dit que nous la justice au canal Al-Hakbashan Soufa Al-Aïbad. Nous avons une attestation. Il y a un liquidateur, un certain Karamo Ali. ومفكان شاليني يعني سن دي سيب لاتيستاسيون دي زون بليك لي شاليني il figure dans le bilan de transfert, c'est-à-dire le bilan de transfert, quand il a acheté les 70%, c'est comme si les chalets, que je suis allé, c'est le bilan. Alors que nous avons un bilan de l'aîné, le bilan de transfert entre le NCG et la belle aîné, à aucun moment, que les actifs, que les bâtiments sociaux figurent un chalet, que les bilans. Donc, qu'est-ce qu'on a fait? On a déposé plainte pour faux et juste faux contre le Karamo. En attendant, quand on a déposé plainte, et qu'il m'a déposé plainte, ce qu'il a signé le dossier, y compris le juge d'instruction, la chambre d'accusation, qui personnellement, le procureur de la République, m'a dit ça, il te fera. Donc, il commence à se faire. On a appelé le président de la PIW, il a appelé l'ensemble des élus, les députés, les députés qui l'ont dit, روحن دوفن لاعجب د غازا ماشي د بنادم كان يدو سنة السفون إلى يافي بلوس 50 بوليسي دونك بلعن تيبورا ذي بلعن تيبورا ذي هنا إي كوم البريزيدون دابيوي ميتريزي الدوسي
Parce que si on a eu deux ou trois fois des réunions d'IDES, il a fait des choses. Comment suit-il? Il dit, oui, il est chitkin. Quand il est allé au bâton, la police, il n'est pas allé à la réunion. Tout ce qui est fait, c'est le chab. Il n'est pas allé à la réunion. الشعب ترى فاش يدوا رحمه ادغني ما خليكم تشدوني لوليغار كاينه ابارامون وشنا عجيب على الحال بون كني وانا سي ان فير ان فورسينغ كني لا شوس نجمع واحد الوالي الي تي كيستيو اسكو الوالي بران بروبليم اون شارج الى قات عالم دغ بلي كلي طلبوا واليين دا عندنا كاين اي كومبري الديرني ني كشوف حضر ما دام تجارتنا مش نوي دوسي C'était juste après le Hirak, il y a 4 mois après. Il était convaincu, comme c'est notre premier tuteur de la wilaya, on est arrivé à le convaincre qu'il n'y a que l'art, même à l'échelle de l'UFMTI, il dit pas le Hirak. Donc, contre le Wali, il ne peut rien faire. Le président de la République, Bouteflika, on a laissé une lettre ouverte en 2018. Le ministère de la Justice, il a le dossier entre ses mains. Aujourd'hui, il a le dossier, vous savez. Le ministère des Finances, par le biais de la médiature au niveau national, il a ce dossier, il est au niveau du ministère. Essayez de là. Tu restes parce que tu as, apparemment, ou n'y a pas de l'économie, qu'il n'y a pas de l'économie. Et qu'il n'y a pas de on profite de l'occasion. On va appeler à la solidarité citoyenne. إلا قد تعلم ما يبجاوين أصحاب التمور ثاني بالليك نكني ذا يسي ضل بطل ذا بركان ضل بطل نعيق البطل ايني اون دوموند سكيلي اون كوميسيون دونكيت يا خويا إلي اي كوميسار او زابور كي ايفاليوي الباتريمون دو ترانسفير نو زافون لادريس ذا ادروح نابو البرداس سيتيك ستون انتربريز ناسيونال ادروحون ما الا لي شاليني Il figure réellement le patrimoine de la Belle et la Kassam, la Belle. Il a bénéficié 18 hectares en plein centre-ville. Et la Kassam, même l'équipe Rachelika, j'étais administrateur en 2001, nous l'avons réévalué à 1700 milliards. Il a acheté les 70% avec 326 milliards et les 30%, il a un droit de préemption. Et sur une durée indéterminée. Donc, vous voyez, il vous a dit que Tali a été à Mali. Vous voyez, tu remets il là. Amjarad Ninikshim Damour. Vous voyez, c'est un carte. Il me voyait, a dit que Dalil, Bilik le Saleini, figure, le bilan de l'ancienne, a clade, on aura salé, on a l'air. Mais il n'y a pas d'ADN, nous jarzino, on a le bâton, on a mort, on a fait un merci. انا وحده من السكان هنايا، انا الزوجه تاع المرحوم افندي. نبدا بهادي لانه الزوج تاعي هو اول واحد شرعوه شركه لابل باش يخرج، وكون كنا في الاول اون اون غاند كوز ربحنا في القضيه الاولى، لانه ما كاش صفه في ما عندهم حتى دليل، لانه هاد لي شالي تاعهم. ومن بعد ذلك عاودوا في 2014 عاودوا جدوا القضيه، مش عارفه كيفاش واش داروا في الورق. وفوالا هاي لك تاع عدم الصفه. فوالا توفر عنصر الاستعجال من عدم الصفه في المدعى باش يشق طلب اخلائها. وي عدم الاختصاص النوعي للقسم الاجتماعي. ومن بعد كوم اكساس في 2014، وهذا اللي لا شوكي مون ماغي مسكين، داروا لنا امر بالخروج بهكذا ورق ما نعرف كان منين جابوهم، في استندوا على لا ديكلاراسيون تاع مسيو كرامو، وهذيك ديكلاراسيون اللي فوس كامل. امر اخر انا زياده واش طرح مسيو شوشعه، كاين واحد الامر انا حبيت نشير ليه، وهذا امر غير قانوني ندار، بصح مانيش عارفه كيفاش حتى قاضي ما انتبه لهذه القضيه. حنا اون كو سيتوايان ما قريناش القضاء، غير درنا دي بتيت ريشيرش، عرفنا بلي هذا الامر ما يندارش. كومك ساس فيك، احنا عندنا عقود جاريه ساريه المفعول من 2008 حتى 2017، ولي دومان عاودوا داروا نفس العقد، داروا في 2014 لشركه لابال داروا لها عقد امتياز، كو هادي حاجه غير قانونيه ما تندرش. وي بوندون فوالا لي بو دو لوكاسيون تاعنا كانوا ساريين المفعول حتى 2017، كان باقي لنا 3 سنين كراء،
وهكذاك وداروا عقد امتياز شركة لابان. مي بصح هاد لو ديتاي و سا سي با ان غران سي با ان بتي ديتاي، هادي حاجة كبيرة في القانون. مي اوكان جوج ما اشار لهاد النقطة هادي، اوكان جوج. مي لو كان سي سيتي ان بارتيكولي اللي دارها القانون يعاقبه، باسكو ما يندروش عقود، زوج عقود لنفس المسكن، هادي جامي تصرا في اي قانون في العالم. مي بصح في القضية تاعنا صرات ومشات وخرجونا، ودوك حنايا بخاز كامل العائلات رانا كل واحد وين كاري، كل عندنا ديور تاعنا. حنا ماناش نطلبوا يعطونا السكنه، حنا يرجعوا لنا السكنه تاعنا برك. حنا ماناش دايرين اون شارج للدوله، حنا نطلبوا السكنه تاعنا يرجعوها لنا سي تو، باسكو سي فريمون داوها لنا ايليغالمون. ايليغالمون تاع الصح. فوالا وي وي، درك انا راني كرايه فوف كرايه فريمون، يعني بنادم ما يهضرش برك. مي سي لو كا تاع كامل لي فوازا كامل. لانجستيس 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 طبقت علينا، وحنا من 2018 رانا برا. يفو واحد هكا يخزر فينا شويه ما نقولوش عين الرحمه، نو نقولو يخزر فينا بعين الحق وعين القانون، القانون تاع الصح اللي كاين في بلادنا. باسكو بلادنا المونك بار لي لوا، كاين لي لوا كاين القانون، بصح اللي يطبق ما كاش. مي اللي تطبق عليه كاينين المظلومين اللي كيما حنا، ها كاينين بزاف. هذا ما كان، سي جوست هاد الديتاي اللي حبيت نشير ليه وشكرا. فوالا فوالا اون دوموند لونيون كامل. دونك دابور جو تيان ا سوليني يا ميتر اون اكسون نوتر سوتيان انديفيكتيبل او بي ا بي وي دو بيجايا ان لوكورونس مسيو حدادو كي بيان سوبي لا لينورم بريسيون كي نا با كونو ان بريسيدون. Secondo, je voudrais aussi attirer l'attention de nos autorités pour dire dans le cadre des investissements, je alhamdoulillah, Djer non. Le Djer, c'est pas les terrains qui manquent. Il se trouve que les domaines de Bijaya n'ont pas trouvé une autre assiette de terrain à octroyer à cet investisseur, pseudo-investisseur, et j'insiste beaucoup, ils n'ont trouvé que cette... que ce lopin de terrain où vivaient 15 familles. Donc ils ont trouvé normal de faire diguer pierre de ce lopin de terrain 16 familles et pour ramener de surcroît aussi le terrain appartient bel et bien au PNG. Il y a des bornes qui sont bien mentionnées tout le long de cette route-là, la route de la Révolution. C'est un boulevard de la Révolution qu'on appelle cet endroit. Très bien, donc on se pose la question, nous sommes réellement devant un déni de droit et qui n'a pas connu un précédent. J'insiste, l'investissement, l'État devait bien réfléchir sur la nature de l'investissement. Que devait-il faire d'ailleurs? Donc il a utilisé ses moyens. Je suis le moyen qu'il a utilisé pour nous faire déroger et finalement ce que nous avons dit à un certain moment, nous avons eu à discuter avec trois Wali, d'accord, nous leur avons dit si l'État pour utilité publique Allahumma barik, mais déshabiller Paul pour habiller Pierre, ça je vais régler l'aql. Et je vous remercie. يعطيكم الصحة. دونك أزول في الأوان سي اسمي ودا سي اسمو وسقا مغرفان لا ويلان فكيتا ديني غاس وكاس مكاز ويداك هو كيغدي يسمع حسيسين ويداك يتفرجن تيلي زرين بربر تلفزيون الساقي نو غالد كان يوكن أنا ند نسفهم شوية يوكن الدنينيا الساقي أوسي بور ريتيري نوتر سوتيان نوت سوليداريتي و فامي اللي كان شعلي نالي ساش شعلي طريز مارتير ذاكي سيدي احمد باسكو يو نوغي سوسوم قلا غدا جامي نسوسم غاف البطل ايوا كنا ساكي داغ الشعب هذا يمسال هذا يفهم كذا التمثال ايوا كنا دارنا دينين باللي رسمي غير دو سيغار دو سيغارا الحد دو مهني وسيغ تكوفادو ارسيدي احمد كراندايزر هذا سوبرمان او كونترير وسيغ سي سميو ذليل الشعب ايل زيتي اون ديتريس غرانا دوين يديس فهم ماشي داين ريق في العقل لحاله كيتي دنوفا السن كيدنوسا مره السن وساند لي زالو لابيسي
نفقايت لابي وين نفقايت لي ديبوتي لي زيلو ناسيونو برسك لان مره لي ديبوتي لا وين نفقايت اما ابراهيم بن ناجي خالد تازاغارت شافع بوعيش رشيد شاباطي زينه يخلف نورا وعلي وزري غير ما سو حدا يسورف اللي مير نفقايت لي زيلو ناس كي بور دير كسي اون افير دو تو الموند دو توس ماشي لافير فلان فلان مي اسر مالوروزمون لوي سي جوستيس يكتب حدد مهني ايثي امبيشي لم تشكي خمس الاكراه البدني يطفي الور كو يا ان ديبوتي ان اس جاما تيكزيكوتي مو تيدي و تيدي سدا نرا يا ان اوتر ديبوتي ثنا ياس باش تعدي تعدي قبل فلي باش تصوت دراها تيدي ويكو كوتين كينيا باسكو نير دور كان قريح جو ني با دو بروبليم افيك لا بوليس دريان الشعب دات مثلنا وساكاس نرتاج ميلتي الخدمه يخدم مي يوعر كانت تخدم لا بوليس بور دوطرف علاش تقول قبل راه نكوني ناد لا بوليسي راه قاتلنا غير في الحق سي بور سي دني غير نكوني اش تقول نو دوفون اوفرير اون انكيت سور لاتريبيسيون وكاله كينيا سور كوين يضرا نقسمي باسكو سي با نورمال وي كيني ماشي زدغنا فيك دي بو دو لوكاسيون هاتا كان اكزومبل وليد هضر في لاسمان دار سا عندي بو دو مومون لي بو دو لوكاسيون اللي انا كور دو فاليديتي خدمني اون كونسيسيون سبوز دي كيستيون امك لا ديريكسيون دي دومين اتقبلت كان باي دو لوكاسيون تخلص من فلاس يمزاغن دا باسكو سي تان بيان دي دومين اي كومبري لي شالي يقد لي شالي لي دومين نوني تي دينان قلت ميم تريبيونال ادمينستراتيف لا كونفيرمي خير بو سنه بري غادي غادي نبدل البيلون دو ترونسفير واش نديني ليكيداتور باللي دان لي شالي يقد البيلون ترونسفير اش تاكي دابا عجبو دابا كيما قال لو فو يوزاج دو فو سي بور سا كيمير دوبي 2018 جي رومي ان دوسي سميديفيكان اي الوالي السكرتير جينيرال بروكيور جينش كاع بارتو Depuis, on n'a pas ouvert l'enquête. On sera genre d'ordre. L'enquête est bien zar. C'est pas d'ordre de la. Il faudrait te voir à celui-ci de justice. Et hein, n'est-ce pas un idamia. T'qlil min. L'ahkam al-qadaïa. C'est comme si. Alors que la pibine de Gaït. Et c'est un gosmérite. Il a un artemen chab. On a fait des délibérations. Malheureusement, les délibérations qui ne sont pas encore exécutées. On a sang. Il va chaud. Ou mes airs. La PUI de Bijaya en 2003, elle a demandé l'annulation des 1100 hectares restitués. Et le Bachar Agiljehoukvo, RSAGUN Waleran, l'annulation des 1100 hectares ni RSA, même l'arrêté de transfert, Iskhadman, l'arrêté de restitution, Iksniel Walir, sur les 1100, il n'y a que 140 hectares. RSA, les 140 hectares, de récupérer là où il est, on ne les a pas encore délimités, mais ils arrivent, ils nous aient ça. Le Béa ou Chéra, c'est pour ça quand on parle de la mafia du foncier, c'est cela. Mais on se soumet à Mazel. Adnadar, Mazel, on a encore des dossiers. Adnadar, Mazel, mais c'est Guinée, mais il y a un l'aide, c'est pour dire que. لي فامي مازال انطرت مازال تجرحت مازال لافير كينو تسقبسي تسقبش الجرح مازال لا تمسرني نرى ديفينين سور بوكو دو لو دو تيرا اتريبي كسا سوا دون الكادر دي سيسيون كسا سوا دون الكادر لانفستيسمون اون لا كونتر لانفستيسمون ما الا يون ان انفستيسور يروح ضد الصح الى لي موايان انفستي دون لو ذاك القرن ريسبكتون لا لوا اي تو مرحبا تفات مي ما الا يون يوي 17 هكتار يرنا 3 هكتار ودي ظفر مام التيران فورستيي قيز دغن الشعب او سكسان السارثة كيني او سلا عقل نروح سلا عقل ورنو ويت قانونيا تاكس لا زونك القصر الله يبارك 170 هكتار مازال اون اوتر زونك بوجليل مازال لي ميني زون الا التيران لانفستيسمون توريستيك اش هو غرار ذاك كيني تصبغض الشعب دون مانيير زري غارها افيك لا فيولونس نيو مالوروزمون مي اسكا قلاغ ذاك باش اسنيني مازال اون فو سوتيان مازال نكمل من نوعنا كوني نو سون سوليدير نوني داعي سون سوليدير عطيت نصحها باسكو لان كان هذا غن قارنا كان دات لي فامي ني سي كوم سي رولنت على ما نوني هذا غن ميم نوني نطرن سفشرين تن سعيين تن كل واحد ثاني فرقيت نربي امي فهم في اللوح كل واحد داير لورك سي دي شالي لي دومان ما ماذا روحني لانفيستي اتياغ اذنزن انا غاتنكسات البلاصه ندير انا تنركازيون ايوا شو غرض السوفا افيك كالمانيير او مومون او دي ديريكتور ديكول بريمير باش سوفان دي زيكستراز داخل لي لوجمون لان الميور ربح عند جامي شكاع ناس لا فورس بيبليك باش سوفان لي زيكسترا كل سيكتور ديدوكاسيون اتاك لا يا دي جور دو سا ابو داو خدم لا كارب الشيخ سمانه ودرو على لا فورس بيبليك كارسا اون سبوز لا كيستيون بوركوا يدرو على داك لا فورس بيبليك افيك كيل موايان
Voilà les questions qui nous posent. Mais mazal, nous avons mis les choses. Qu'est-ce qu'il y a à dire de la justice, puisque ce report est le 5 janvier. Donc, qu'est-ce qu'il y a à dire? مازال نكمل هذا راه تجملتك وداك يدي روح نعاوني دن في دنديديا يا كان جور دو سا سنيني نعطيكم صحه اما لي زافوكا اما لي زعلون الشعب اما لي سيتوايان اما لي ميليتون اما الساكيدا غان اسكا غاد عدي مازال سنيني يوكزوز نفكايس اين يكون نوعز جاما نوغار رسبير نفكاسيد باسكو سي ان سيرمون Jamais nous allons respirer. Ou même nous risquons de mourir. Ten mert. Gloire à nos martyrs. Vive l'Algérie. Ou à tes consacres.